السلام علیکم سنگت، کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا سارے ویر ٹھیک ٹھاک تے خیر خیریت نال سو۔ الحمدللہ میں وی تہاݙے دوستاں نال بالکل فٹ فاٹ آ پیا۔ سنگت، تساں میرے منڈے دی ویڈیو ݙٹھی ہوسی کہ اوندی فارچونر چوری تھی ڳئی ہے۔ اے سراسر ہک ڈرامہ ہے پیا، میں تہاکوں بالکل ثبوت ݙینا، ٹھیک ہے نا؟ ہک ویور کوں پریشان کرݨ دا ڈرامہ ہے۔ ویلا منڈا، تیں توں وݙا بے غیرت ایں جہان تے ہے کوئی کونا۔ کہیں ویلے توں تریمت اپݨی دی ویڈیو لیک کیتی کھڑا، کہیں ویلے ڈرامے کیتی کھڑا، زوہیب پینڈو والی کار، ٹھیک ہے؟ زوہیب پینڈو ایں ڈرامے دے وچ شامل ہے۔ زوہیب پینڈو دے چینل تے ونڄ کے ݙیکھو نا، اوہو یعنی کہ کہیں ویلے گن پرینک پیو نال کیتی کھڑا ہے، کہیں ویلے چوری تھی ڳئی ہے، کہیں ویلے کاشے تھی ڳئی ہے۔ اوہی عادتاں ہݨ ایندے وچ آ ڳئین ویلے منڈے دے وچ، ٹھیک ہے نا؟ ہݨ ویلے منڈے دی فارچونر چوری کونی تھئی، ٹھیک ہے نا؟ اے ملک رضوان the planning ہئی، ویلے منڈے کوں پتہ ہئی پیا، ٹھیک ہے؟ 15 تے کال کونی کیتی انہاں، آخر تے جیڑھا بہانہ بݨایا نا بھئی 15 تے جلدی جلدی کال کرو، انہاں 15 تے کال کونی کیتی، ٹھیک ہے؟ تساں اڄ وی ہݨ یعنی کہ گھنٹہ پہلے اپلوڈ تھئے ملک رضوان دا ولاگ، اوندا ونڄ کے ݙیکھسو نا، تاں اتھاں یعنی کہ زوہیب پینڈو تے اے یعنی کہ پلاننگ اچ ہن۔ زوہیب پینڈو باقاعدہ اپݨی کار تے آیا ودا ایں ویلے منڈے دے شہر دے وچ نا، ٹھیک ہے۔ زوہیب پینڈو تے ملک رضوان رل کے تے اوندی کار کڈھی ہے وچوں نا، تے باقاعدہ ویلے منڈے کوں پتہ ہئی پیا۔ ویلے منڈے پچھوں ساری پلاننگ اپݨے ولاگ اچ کیتی، انہاں کول کوئی ٹاپک ہئی کونا، کیونکہ تساں ݙٹھا ہوسی بھئی کہیں ویلے کݨک ݙکھیندا کھڑے اوں ولاگ اچ، کہیں ویلے او کوٹھی دا نقشہ، کہیں ویلے پتھر ݙکھیندا پیا، کہیں ویلے تلو ݙکھیندا پیا، کیونکہ اوندے کول اوݙی وار ٹاپک ہئی کونا۔ انہاں کیویں ویڈیو بݨاوݨی ہے، زوہیب پینڈو آیا ودا ہئی، بس بھئی اے ڈرامہ رچا ݙیو بھئی ساݙی فارچونر چوری تھی ڳئی ہے۔ اگر ویلا منڈا ہویا سچا تاں پولیس تے 15 تے کال تھئی ہوئی ہے، ٹھیک ہے نا، تاں پولیس کوں وچ اݨیسی، ٹھیک ہے، اپݨے گھر ہی سݙویسی پولیس کوں، اپݨے ولاگ دے وچ ݙکھیسی باقاعدہ، اگر سچا ہے تاں۔ لیکن سچا نہیں ہو سڳدا، کیونکہ زوہیب پینڈو تے اے سارے رل مل کے تے ڈرامہ کیتی کھڑن۔ زوہیب پینڈو آیا ودا ہووے انہاں دے شہر، انہاں دے گھروں گݙی چھکن تے ویلے منڈے کوں پتہ نہ ہووے، اے تاں ہو ہی نہیں سڳدا۔ اے سارا ہک یعنی کہ پلاننگ بݨائی ڳئی ہے، انہاں کول ویڈیو دا کوئی ٹاپک ہئی کونا، تے بس اے یعنی کہ اوہے زوہیب پینڈو والے عادت دی ہݨ ڈرامے شروع کر ݙتے نے۔ جیویں او نکا پیر ودا ہے نا، او ہی ہݨ یعنی کہ تقریراں وغیرہ چھوڑ کے اوندے چینل تے ݙیکھسو تاں ہݨ ڈرامے ملدن۔ بس اے یوٹیوبراں دا ایہو حال ہے، کہیں ویلے کجھ ݙکھیندن، کہیں ویلے کجھ ݙکھیندن، ویو دی خاطر، باقی کجھ کائنی۔ تے تساں ملک رضوان دے ونڄ کے چینل تے ݙیکھ سڳدے ہو، سارا یعنی کہ ڈرامہ جیڑھا انہاں رچایا ہے نا، او سارا راز فاش تھی ڳیا ہے۔ اے بغیرت ہن، بس ݙینہہ رات بس دبی کھڑن ہر بلا۔ امید کرنا تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی، اگر اچھی لڳی ہو تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو، نال گھنٹی دے نشان اس کوں لازمی پریس کریسو تاکہ ساݙی نویں نویں ویڈیو تہاݙے تک بآسانی پہنچ سڳے۔ تے ولا انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔